اللہ الرحمن الرحیم. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. ملگری ودے مطابق زرغلہ یاد تھا 3 بجے لاہوری سموسہ چاٹ لگے دلا دا پدی بروما کہ ہاں خلا کرسی ہو اسپیشل عرف گل مشترا ودا کڑی وا ارغلہ ہدا اورڈر بہترین شائ چ کیم دا غامے وتا سیٹ کلال بالکل دے خوروک موسم دا تو سے کسوئے نوز آباد تا بریانی ہرا سے دلیہ دو بس کسوک دورے ہوئے بیاگا بریانی خروئے اور کسوک کو لدمر کے ہوئے موسم دے تا جوڑ دا ارسوئے سرنگ بروم داری زونر رسوئے لاہوری سموسہ چاٹ دستیاب دا یوسف فوڈز لتم برکے. یا یوسف خلق پیج کرے پا تے اپست آئے اپست آئے نہیں ہاں کھیتے اپست آئے ہاں موسم موسم پر ونسا چندش کی موسم پر نسا پر ونسا بشای ہوتا چھے پو سیکنڈ ٹائم تا داس نلی ملے بھی جی داس کڑوے ملے بھی جی اور لاہوری چاٹ بھی اور یوسف سرا اور گھر میں سموسے گھر میں چولے اور داس جڑائی لگیا بھی کنر سے دیر سے تائی کرے یار نن بولا دیر سے تائی نا یہ تو کولا گیا شمیر دا ہوئی تو کھانا تو دا اپلائی پاک کاروبار نو بڑھاؤ کی ایمون اٹھل روپے جوتے ہو کولا خیر شا تو دا چتا سامان مشتا پیسیر ٹی وی منڈے ترے بھری میں شو آئے جے صحیح خبر ہے.